من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین و سامعین، تساں نا میزبان نعمان شوکت ایک نویں ویڈیو کنی تساں نی خدمت وچ حاضر ہے۔ میں امید کرنا کہ ماڑے دیکھنے والے تساں سارے بھین بھرا ٹھیک ٹھاک ہوسو، اللہ تعالیٰ نے حفظ و امان وچ ہوسو۔ تے اج نی جیڑی ماڑی ویڈیو بنانے نا مقصد ہے، او تساں کی آگاہ کرنا آ کہ حکومت نی طرفوں جیڑا کوئی نوٹیفکیشن آیا میرپور نے تھرو، او اے آ کہ تساں ندی نالیاں نے قریب یا تساں دریائے جہلم اور دریائے منگلا ڈیم نے قریب رہنے والے جتنے بھی ہو، تساں اپنی حفاظت کری کنو، کیونکہ منگلا ڈیم اور دریائے جہلم وچ پانی اچھنا پیا، کیونکہ بارشاں بہت زیادہ ہوئیاں، جس نی وجہ چ ندی نالیاں طغیانی سی، او سارا پانی اچھنا پیا انہاں دوواں ڈیماں وچ، دریائے جہلم وچ اور دریائے پونچھ نے ذریعے منگلا ڈیم وچ اچھنا پیا۔ ناظرین، تے اے ساڑے کول کچھ بھائی اتھے موجود ہے، انہاں کول پچھنے آں۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ اچھا جی، تساں کی کوئی نوٹیفکیشن نا پتہ لگا؟ ہاں، کافی پانی آئی رہیا اپروں۔ ہاں، تے اے حکومت نی طرفوں نوٹیفکیشن آیا کہ تساں دریا نے کنارے پر نہ اچھو۔ جی، بس شکار ہے جی، اساں ویسے کدرے بھی نہ جانا ہے ڈیم نے کنارے۔ لیکن کنارے والے کولوں تو منع کرنے کہ تساں اتھے نہ اچھو۔ چلو جی۔ ہاں، کوئی ایک دو دن تقریباً کوئی اپنے گھر چ رہو، اس نے کنارے پر نہ اچھو۔ تے ماڑا اتھے اچھنے نا مین مقصد بھی یہ سی، آگاہی دینی سی کہ تساں اے کوئی دو چار دن جڑے او ڈیم نے کنارے پر نہ اچھو، کیونکہ پانیاں نی جڑی آمدن ہے او بہت زیادہ ہے۔ تے باقی یہ آ کہ تساں کچھ دن واسطے ریسٹ کرو، انشاءاللہ اس تو بعد پھر تساں مچھی پسایا جس طریقے نال تساں اچھنے اس روٹین نال اچھو۔ تے اچھا، باقی کوئی مچھوا بھی رکھیا ہو تساں؟ مچھوا بھی رکھیا ہو جی، او پرے بدھا، ہن کی ٹائٹ کرنے جاساں۔ اچھا، اے باقی ہے کہ اس نا تھوڑا اس کی اپر کری اوڑو، کیونکہ پانی زیادہ ہے اچھنا۔ جی، کافی پانی جانا، او چھکیا اسی نے مچھوا تقریباً 2 فٹ ہٹیا ہوا مچھوا۔ پانی بہت زیادہ چڑھنا۔ بہت زیادہ۔ تے تقریباً اے دو دن تساں اندازہ لیا ہوسی پانی زیادہ چڑھنا؟ ہاں، زیادہ چڑھنا پانی۔ ٹھیک۔ تے باقی کہ پھر ساڑی گلا پر عمل کرسو، حکومت نی ہے پر اساں تاں اپنی طرح انشاءاللہ عمل کرساں جی۔ بڑی مہربانی جناب۔ جی ناظرین، تے ساڑے کول بھائی ہور موجود ہے، انہاں کول پچھنے آں۔ السلام علیکم بھائی۔ وعلیکم السلام۔ اچھا بھائی، یہ کوئی نوٹیفکیشن تساں نہیں تکیا سیلاب نے حوالے نال، جڑا کوئی منگلا ڈیم یا دریائے جہلم نے حوالے نال آیا؟ ماڑی نظر چ گزریا جی یہ نوٹیفکیشن۔ لیکن اس نے باوجود بھی تساں اے منگلا ڈیم نے کنارے پر موجود ہو۔ میں ویسے جمعہ چھٹی ہونی سر، اساں شاپاں ساریاں کلوز ہونیاں۔ ٹھیک۔ تے منگلا ڈیم وچ تقریباً 30 فیصد دی گنجائش ہے۔ صحیح ہے۔ تے کیونکہ فل نہیں نا ڈیم، کیونکہ 1240 پر نہیں ہے، تقریباً 1210 ہے پانی اس لے۔ ٹھیک ہے۔ تے اس حوالے نال ہے خطرات تے ہیں، ذرا میں نوٹیفکیشن تکیا ہے، پر اس سائیڈ جانا اتنا خطرہ کونی، کیونکہ آبادیاں اتھے قریب ترین کوئی نہیں، ٹھیک ہے، 1270 تو باہر آبادی ہے ساری۔ صحیح، تے جی۔ دوسری سائیڈ نا پونچھ، اس نے زیادہ خطرہ ہے۔ اچھا، اس نے کیا؟ کیونکہ وہ سارا جو ہے نا میدانی علاقہ ہے۔ جی۔ اس نی وجہ تو۔ ٹھیک ہے، تو باقی کوئی تساں کیا کوئی پیغام دینا چاہسو عوام کی؟ عوام کی یہ پیغام ہے جی، تے احتیاط کرن، احتیاط بہت ضروری ہے۔ جی۔ کوئی پتہ نہیں، پانی ریلا آئی سکنا، اچانک بھی آئی سکنا۔ جی۔ ظاہر ہے کوئی خطرات ہوئی سکنے۔ اصل ماڑی مین وجہ بھی آگاہی دینا سی کہ جڑے کوئی ڈیم نے کنارے پر ہے، میں اس وجہ تو آیا ساں کہ انہیں الرٹ کراں کہ تساں واقعی اس نے تو کنارہ ہوئی جاؤ کہ ایک دم ریلا بھی آئی سکنا۔ نہ، خطرات موجود ہے، کیا پانی تو اگے نی کوئی شنائی نہیں۔ جی۔ ظاہر ہے پانی تو تساں پتہ، کوئی پتہ نہیں، پھر اچانک بھی آئی سکنا، پر یہ ہے کہ یہ ڈیم تقریباً 1210 ہے۔ جی۔ تے 1240 تقریباً جانا۔ جی۔ اور آبادی قریب ترین کوئی نہیں اس سائیڈ پر۔ جی۔ تے یہ ہے کہ ڈیم نے کنارے پر بچے، چھوٹے بچے نہ اچھن۔ صحیح۔ ظاہر ہے خطرہ ہے، پانی ریلا اچانک آئی سکنا۔ جی۔ لیکن آخر پر اساں تساں کی اے آکھساں کہ ایک دو دن احتیاط کرو۔ بہت ضروری ہے، دو تین دن جڑا نا بہت احتیاط ضروری ہے، کہ بارشاں بہت زیادہ شدید ہونیاں پیاں اوپر۔ جی۔ تے سیلابی ریلے پورے پاکستان تک سیلاب آیا ہوا۔ جی۔ پورے پاکستان نے حالات بہت خراب ہے۔ جی ہاں، تقریباً ادھا پاکستان جڑا ہے وہ سیلاب نی زد اچ ہے۔ ٹھیک۔ ساڑے بھیناں بھرا جی، اساں دعا کرنے آں کہ اللہ تعالیٰ انہاں پر کرم کرن۔ آمین۔ تو بہت مہربانی جناب۔ تے تساں، میں امید کرنا تساں تھوڑا اس نے پر عمل بھی کرسو ساڑیاں گلاں پر، کیونکہ اساں حکومت نی طرفوں نوٹیفکیشن تکیا، میں ضروری سمجھیا کہ اپنے عوام کی، اپنے چاہنے والے کی، اپنے لوکاں کی لازمی اس گل تو آگاہ کراں کہ تساں کچھ دن واسطے جڑے منگلا ڈیم نے کنارے تو دور رہو۔ اے بالکل صحیح ہے جی، تساں نی زبردست ہے، ویڈیو بھی بنانے پیو، اگے آگاہی دینے پیو لوکاں کی، بہترین چیز ہے۔ صحیح ہے جی، بالکل خطرات ہیں، نوٹیفکیشن بھی آیا، ذرا پانیاں ریلے اپروچ میں بارشاں شدید ہونیاں پیاں۔ جی۔ تے اس وجہ سے ذرا خطرات آئے، دو تین دن جڑا نا احتیاط کرن جتنا بھی سسٹم ہے۔ احتیاط ہونی۔ بہت مہربانی بھائی، بہت شکریہ۔ السلام علیکم دوست۔ ٹھیک ہو؟ کوئی مچھی لگی؟ اچھا، دسو کہ ڈیم کتنا چڑھنا پیا ہن؟ فٹ ہے تو اپر۔ تساں کی پتہ ہے کہ حکومت دی طرفوں الرٹ جاری ہویا کہ ڈیم نے کنارے پر تساں نہ بہو؟ اساں تاں اجے تیکر کوئی تکیا فی الحال۔ لیکن نوٹیفکیشن آئی گیا، ہن تساں کی اساں آگاہی دینے آں پئے۔ اساں نے اتھے اچھنے نا مین مقصد وی ایہہ سی کہ تساں ہن ڈیم نے کنارے پر نہ بہو، کیونکہ پانی جتھے حکومت نی طرفوں نوٹیفکیشن آیا، او اے آ کہ ندی نالیاں چ طغیانی سی، جس نی وجہ تو پانی منگلا ڈیم اور دریائے جہلم وچ اچھنا پیا۔ تے تساں مہربانی کری کچھ دن واسطے اپنے گھر وچ رہو، تساں اس ڈیم نے کنارے پر نہ اچھو، تے باقی اپنے کوئی سنگیاں دوستاں کی وی تساں دسو۔ ٹھیک ہے جی، اساں اپنے سنگیاں دوستاں کی باساں تے مزید اساں فی الحال ہفتہ 2 ہفتے اساں ریسٹ کرساں۔ ٹھیک ہے جناب، بہت مہربانی۔ پانیاں نی آمدن کافی زیادہ ہے۔ تساں تکی سکنے ہو کہ پانی کس طریقے نال اپر چھلی ماری تے اپر ہونا پیا۔ تو پانی منگلا ڈیم نا کافی زیادہ پھیلی گیا اتھے۔ تے 2 دن ہوئے کہ پانیاں نی آمدن وی زیادہ آ۔ اس نی مین وجہ ایہی ہے کہ بارش نی وجہ تو پانی زیادہ اس ڈیم وچ آئی گیا، جس نی وجہ تو پانی کافی زیادہ پھیلی گیا اتھے۔ پہلے نی بنسبت پانیاں نی جیہڑی اپر اچھنے نی رفتار ہے، او تیز ہوئی گئی۔ جی ناظرین سامعین، جس طریقے نال تساں تکیا کہ میں جیہڑے منگلا ڈیم نے کنارے پر کچھ لوگ موجود سے، میں انہاں کی آگاہی دتی ہے نوٹیفکیشن نے حوالے نال، کیونکہ منگلا ڈیم وچ جیہڑا کوئی پانی اچھنا پیا، دریائے جہلم وچ اچھنا، اس نے حوالے نال میں عوام کی آگاہی دتی۔ تے باقی انشاءاللہ میں تساں نال ایک نویں ویڈیو نال ملساں۔ ہن تساں اپنے میزبان نعمان شوکت کی دیو اجازت، اللہ حافظ۔